جاتي، ايوان صحافت جاتي جي جنرل سيڪريٽري نوجوان بيباڪ جاکوڙيندڙ صحافي بابو غلام حسين ملاح جي جنم ڏينهن جي تقريب ٿي گذري. ان دوران سالگرهه جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو. ايوان صحافت جاتي جي صدر Syed Ghulam Mustafa Shah, public press club جي سرپرست، ميران ٽي وي نيوز جي رپورٽر ڪي بي سميجو، ايوان صحافت جاتي جي سٿ ۽ سينيئر نائب صدر اشرف علي شاهه، نائب صدر Amir Shah, information secretary Iqbal Memon, joint secretary Khalid Hussain Jat, press secretary Syed Shabbir Hussain Shah, خزانچي عابد حسين شاهه ۽ دوست سليم ٿهيم، سيد علي محمد شاهه، بخش محمد ٿهيم، سيد آصف علي شاهه شرڪت ڪئي. شاندار تقريب ۾ بابو غلام حسين ملاح جي زندگي تي روشني وڌي وئي ۽ سمورن دوستن پاران جنم ڏينهن جون مبارڪون ڏيندي سنڌ ثقافت اجرڪ ۽ لونگين جا تحفا پيش ڪيا. جنهن بعد سالگرهه جي تقريب ۾ خوشين جا ٽيڪن سان پنهنجي پڄاڻي تي پهتي. ڪي خوشي هو تيري اب تو يهي.